شيعا علماء ڪائونسل سنڌ جي صدر سيد نادر عباس تقوي چيو آهي ته ملڪي معيشت تباهه ٿي وئي آهي، مهانگائي عوام کان جيئڻ جو حق کسي ورتو آهي، حڪمرانن ۾ ملڪ هلائڻ جي صلاحيت ناهي، ڪشمير ۾ ڀارتي ظلم تي اسان جا حڪمران رڳو تقريرون ڪرڻ ۾ پورا آهن. شيعا علماء ڪائونسل 5 فيبروري تي ڪشمير سان يڪجهتي جو ڏهاڙو ملهائيندي، سو 17 فيبروري تي سيوهڻ ۾ شهداء ڪانفرنس ۾ شهيدن جي خون سان انصاف جو حڪومت کان ٻيهر مطالبو ڪيو ويندو. خانپور مهر ۾ دوري دوران خطاب ۾ سندس چوڻ هو ته 17 فيبروري تي سيوهڻ ۾ شهداء ڪانفرنس ٿيندي، جنهن ۾ سموري سنڌ مان مومنن جا قافلا پهچندا. هن چيو ته سنڌ حڪومت سيوهڻ، شڪارپور ۽ خانپور جي ڌماڪن ۾ شهيد ٿيل شهيدن جي خونن سان انصاف ڪرڻ ۾ ناڪام ٿي وئي آهي. शिकारपुर का वाक़या हुआ, जैकबाबाद का वाक़या हुआ और सेवन का वाक़या, 3 बड़े वाक़ये सिंध के हैं। मैंने कहा इनका केस बताओ, फौजी अदालत में चल रहा है। वज़ीर आला ने मुझे कहा कि नहीं वो इसका नहीं चल रहा। मैंने क्यों नहीं चल रहा, तो उन्होंने जवाब दिया उसका क्राइटेरिया कुछ और है। 100 आदमी अपनी जान से चले गए, कहीं 150 चले गए, 200 ज़ख्मी हो गए, मुझे नहीं पता क्या क्राइटेरिया है। लोग इंसाफ के लिए धक्के खा रहे हैं, लोग इंसाफ के मुतलाशी हैं और इंतज़ार में। سندس چوڻ هو ته سيوهڻ ڪانفرنس ۾ شهيدن جي خون سان انصاف جو مطالبو ڪيو ويندو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.